باشلان صبرسا زوزو زبل شيتا مرور باشلان أنا باي نأخذ أنا شيتا مرور باشلان صبرسا زوزو زبل صيتي وعكله كانت داخل سقمرت فينلو داخل ولا يزيد تمثلني كنت ندمر لنا قميو حد موسيقى نسمع موسيقى تون نهران لهم حد معرفت نوعه ما يتسمي موسيقى الجمال خلينا قال حد عرفت تقول انت حد بيجي موسيقى لهم او زينا نه زلوا سبات ناتاتهم يكردهم كبيدنولهم سلامنتاي يلهم يلن إريتراون كتبلني تخيلني خان منتاي أبز بالتوكري أيومي قعزيات دغونو أب قعزاويان أتيوم كم زلوا بأيوم الله حتى أنا ناتين تاي مثلك ورد أبا ويانه كلها أنا عند رسولنا بزعمتات كيديو تخكفوا تونكول زخونة كجبر غيريو كجبريو كم تزبل كاي خازنا متشرشتا بزوم قعزيات زغونو إريتراويان نحنا أغازيان يناخذ خلوسي كميديو ودت أبا أنا زقر منسي كلها ناس فقرنا إريتراس لزلنا يو أبزي كلها حبيرنا نمكت زلنا لكي يكون مكتو إنا زغمان كاله كمان تمكيتو وكان حجي حيل رخيبنا بتخال اسلامتاي ناي وشتنا يزولو حجي ابتناي وشتنا خن مكتو إنا كن اي كردوهم ولا حد ازوم سواتي اتومسي فقرنا اريترا يبلوم ديو مالتسي حدنتنا يو تفقرنا زيوم كلتيوم اسلامنا كريستياننا بحنسا إنا اب حد غوغات تقبيرنا حجي سي كمي تردوهم مسخا انتايو زياتهم انتاي حنقولهم انتايو سرح ديو سلامتاي سي ابتي بروفايل ناتهم سي I don't know ازي اختكر تقلي دلي كالعي نجر تايا خبلا كاتخاليتي دما مسألة كيبه ازي ناي ويانا سراح راح ديو ولا ناي اسرائيل اللو سلامنتاي كوفوب ناي اسرائيل كاتقومو سلازلو زحفرينو نحنا سفتحي الكاسي بزي جزي زي يحفركا خمان اتي قفع زقبر زقبر زولو اسرائيل ناتو كوفوب حيسكا انا عقازاني يختبن سلازي زين قلت يقلت اللي انتايو زخيد دولو فتحنقول ناتاتهم هاي قعزيات قعزاويان هاجر افريسكاس جناب الناس زيهم شفرازي بزح عينت بزح زربا جنان سمع لهم دلنا افتحاد الناتنا اتيهم يفطنوا نجر يلن حجي تاحتو يسمعها مسانا هونكم يهم سب تخونوا مسانا يعواتينا نمالسي كافتي إثيوبيا حكم دلله يوم حفي لهم كنا بيرترا حوسه قولوا ديو كبي مالتي اتي مريت اتا تግራይ تبال سي ناي بينهم انت دليوم نسودان انت دليوم نيرترا انت دليوم نيمن انت دليوم نيوروب عايزهم ما هم وصي يدلو ديوم اتخالق بهر داي تاشموها اي قطقطهم من دي نابلنا سي ترديخان لها زياده عنهم دحر كاسي حجرينا نحنا نو إرتراس حجر كوينا حجي كمي مالتي زي مسانا هونكم يهم سبت كونوا مبالهم سي انت يزين عيدير دا انو دلو دلا يم تغوغورس نتقراي حويسنا هاجر كون نخل دينا بعالم لقاو حقي ازي اطراي مو نغرنا تفلق دلي لهم كلت هاجر سندحر مره تفعيرنسي كمرعوا خلادين بحنساب كخنا خلادين دحر حراي تبايلوس اتا تقراي مس ارترا حوس يلاسي قالش موصينسي هاجر كخنا يخلادين بس كذي انغرنا ودت اباها مالوتي زي أبزياس عمت جبرلنا نخلاتنا دك يا رجل كم يكنيهم كم يالهم بفلاك أودت أبا حوي تنكيو جزيخا وفي خنعنا تمهرنا بزي مسبلك عنتهم السمع أخوان ده تقوي متى خرك مالتيو حطنا تينتايا أنا سمعيسي نعبلت كمز نحنا أجازيانينا نحنا قلقنا نسلام ندات صرفكا نكاثوليك حجها نأرثوذكس دو زيهم بقى نبولو حزب إرترا ندات صرفكاسي أجازيانينا نحنا قلقول كله
كساب كندي نهزبنا أفيك تخجور خيل ودت أبا حوي نمنت آتا دحتا دلهو أبونا نادينا أدام يمموني نحنا حنت علمنا دك أدام هيوان انتيلو حدا سبس سنسا هيبوني نحنا إرتراويانينا دنبرنا نمبر انتاينا نيرنا أغازيان ديرنا ولا دابونتي دو ولا قيح بحر دو قلت بهال تفعل أشمات ولا مبرنا نمبر نحنا خاب نفلت نحنا إرتراويانينا سلازي كساب كندي أفيك تخجبر خيل زي نمن كختقع خيل زي أختبرها لي ودت أبا حوي نخلاتكم كأ سلام يمني لكم دك يرغتنا بعلامة أننا ننزل ألم مايك فري يغني اللي عدلها شاللايت ندحر جميرة أصبغتها حجي جزء يفسل جيرنا نقوم تقولنا حجي أنا أبتي إن ديتيل أتينا توم كزارة بايدليني لكم يوم جميرة مخنياتو بيزلس لزخون ناسي مسارة أو زخون نقدر حقون سلدي بلو مالتي نمنتاي مكم تقول زلوي كو حجيتي دكات عنا دزاربنا زلوس نمنتاي تي فور وات بيربز نقولو نقدر نمنتاي علامة نمنتاي تعلامة جينا بحكي أغازيان زبهال ستيت كفتر قال يهوداوي عليه وسيدو ازي دريمي وحلمتاتي قن انا انت اخذ لكم دليسي تي قدم تي اورغانيزيشن زبهال بروباغاندا نايبا حق والا تي دبصحنا حق كمان كنغركم بروباغاندا تي اورغانيزيشن زبهال بروباغاندا دين الله رسبكم تزاربو اوف كورس الله من اللي يقوم تم قند حجب سلطان دلو ኢትዮጵያ ጸላእትና ኤርትራ ንሳቶም የምላእት ካልወደ ሓደ የለም ንአምነት ቅድመ ዓሚ ካልእ ነይሩ ትዝክርዎ እንደሐከምኩ ቅድሚውን ካልእ ነይሩ ቅድሚውን ካልእ ነይሩ ዝተፈላልየ መልክዕ መጺ ካብዞም ጸላእትና ዚኣትና አንጻር ህዝቢ ኤርትራ ማለት ሓድሽ ነገር ኣይኮነን ግን ሕጂ እቲ ዘይተርፍ ክፍተን ስለ ዘለዎ ምክንያቱ ብዛዕባ ፖለቲካ ኢና ንዕልል ዘለና ብዛዕባ ናይ መንባርን ዘይምንባርን ሕቶ ናይ ምምላስ التاريخ أو ساعتنا نزارب زلنا من يحجي أمناي منبارن زي منبارن حتى تنتقلوا زلوا تلنا تسرعت ويانا حزب تجرين السلة أتاتو بوليتيكا وشتي نبعلي يلبلوا وصلوا زلوا حجي أمناي منبار زي منبار حتى أبى تنتقلوا زلوا زلوا سرعت تحقبر زلوا نقدر كجبر كخلالله جد دقاقي مثلا تاريخ نجيركم ملكي عنك أي رنبر نسنين تن هيستوري نسنين قالوا ولا عنت نجاري الله ብዙሕ ግዜ ንዛረበሉ ነገር ኣሎ ኣብ መንጎ ከበሳ ኤርትራን መታሓት ኤርትራን ምጥቋሲ ዓብ ነገር ምጥቋሲ እቲ ምጥቋስ ከዓ ሃይማኖታዊ ምጥቋሲ ሕጂ ብናይ ኣቀማምጣና ንበዓልና ንሕና ከም ኤርትራውያን ከም ኣቀማምጣና ኣብ ክልተ ተኸፈለ ሃይማኖታዊ ናይ ሃይማኖት ተኸታሊ ህዝቢ ኣለና እዚ ሕጂ ስለምንታይ ኮይኑ እንተልና ምናልባት ንታሪክ ክንገድፎ ግን ትመታ من أمن الزختل لنا بالله في سميناون مبرقون كفال له حزبنا اتب كبسا زخفل كاني اسلامي ولنا مالت هيكونن اتي ماجوريتي نعت حجي نوع علو نزي بروباغندا زدي اتنهنا استفافراون طعم سلا زخونه نقومو كتقوموا لي يفتنوا تمصلاتي جنتاي دغبر امنغو متحاتن كبسان غاد كم دلو تفطر ازغا غزي تعبيو ሃይማኖታዊ ጽልእት ገብሮ ኣብ መጨረሻ ኣብ ሲቪላዊ ሕድሕዳዊ ውግእ ከም ዝኣቱ ትገብር ድሓር ንስኻ ኣብ መጨረሻ ኣተዓራቅን ሽማግለን ኮይንካ ነዚ ክልቲኡ ተጋራጭ ዘሎ ህዝቢ ርእሰ ውሳኔ ከም ዝገብር ትገብር እዚ ኖርማል ኮይ እዚ ዝኾነ ደንቆሮ ካድር ዘይኮነ ወይ ፖለቲካ ትምህርቲ ዘይተማሃረ ኣብ መጨረሻ መዕለቢኦም ዘብሳው እዚኣቶም በዚ ገይሮም እዮም ክሃድሙ ዝኽእሉ እዚ መገድታት ዝኽፍትሽዎ ናይ ግድን برتفيوا ما يكون حجي ذي تقبر تاريخ تقبر خن بالكلنا دما ني عشرتات ديكونس اما ايت اشحات عامتات ندحريت نبرد عين التاريخ امتيغا نزا حدش جنريشن دي صوصواي كوي ولا سمعون كلها كاب صوصواي حليفوس يلا جاء باغري ما دبهالو نيرم ابا سلاما دبهالو نيرم ابونا ارغاو دبهالو نيرم ابونا ارغاوي كاو عد طليان مصيو كاو عد طليان اب غبصي يخيدو طبسنا تقبلوا خاو اب ايرترا تبهال هاجراتيو بحجينا ايرترا دوواو شنخ غيرو ناب حجي كاو عد غراد دلو بتخريستان اب حمد رؤس غوبو بغلت ديبلا غوبو غيرو ابا نايم ارغاو اذا حجي تاريخي هيستوري صواي دينا افلطه تقمنا خيل خون مالتي كومو خمد نبره وي افتاري كومو خمد امن يتقمنا خون مسارتاوي زيغنت وي نايمن نبابرو نايمن الناس حطوتات ግን
ድምልስ ኣይኮነን እጅ ሓተ ካሎ ኣነ ደ ኣጋዝያን ንስኻ ኢኻ ኣይ ምለስኒ ዝሕቶ ዝኮ ስቕ ኢሉ ከምዚ ዘይምለስ ሕቶ እዩ ኣብ ኮማኣቲና ኣይኮንናን ክንዛረብ መሰረታዊ ሓቅን ጭብጥን እውን ሃልይዎም ኣይኮነን ንኤርትራ ብዝኾነ ይኹን መልክዑ ኣፌክት ክገብር ኣይክእልን እዩ ኣፌክት ንብሎ ነገር እንታይ እዩ ኣብቲ ኣብ ሕብረተሰብና ዘሎ ኣቃውማን መነባብሮን ኣሰፋፍራን ዝኾነ ይኹን ኣሉታዊ ሳዕቤና የምፅእ የብሉን ዝኾነ ይኹን ሞራል የብሉ ሕጋውነት የብሉ ከዛረብ ዝኽእል ቋንቋውን የብሉ እዚ ሕጂ እንታይ ማለት እዩ ካብ ውሽጢ ሕብረተሰብና ኣብ ኣሰፋፍሩን ኣብ ባህሉን ኣብ እምነቱን ኣብ መነባብሩን ኣብ ታሪኻዊ ዝምድና ናይቲ ሕብረተሰብ ውሽጢ ኤርትራ ዘሎ ኣፌክት ክገብር ኣይክእልን በዚ ንሰማማ ንሱ ኣፌክት ንኸይገብር ኣይኮንናን ከዓ ንዛረብ ዘለና ጸላእምትና ንምንታይ ሕጂ ኣብ ሰዓት እዚ ታነጥ ከም ነጥብ እንተደኣ ተረዲኣትኩም ጸላእትና ንምንታይ እዚኣ ክጥቀሙላ ፈቲኖም ንምንታይ ኣብ ሰዓት እዚ ኸይ ንምንታይ ኣብዚ እዋን ዝተመሪቱ ቅድሚ ዓም እኮ ከምኡ ክብሉና ክእሉ ነይሮም ቅድሚ ዓም እዚ ኩናት ምስ ወያነ ዝተፈጠረሉ ሲ ሕጂ ኮነን 18 ዓመት ገይሩና ንምንታይ ሽዑ ደይበሉና ቅድሚ ኩናት ቅድሚ ሰራዊት ኣኽቲትካ ወራት ቅድሚ ምግባር እዛ ዓይነት ስነ ኣእምራዊ ዝኾነ ፕሮፓጋንዳ ወይ ናይ ታሪክ ወይ ናይ መንነት እንታይ ሽሙ እንዳምፁ ንምንታይ am ኤክሰርሳይዝ ክንገብር ደይገበሩና ንምንታይ ናብ ኩናት ከይዶም ንምንታይ ሕጂ እቲ ኩናት ኣቐዲሞም ኩናት ገይሮም ምዕዋት ምስ ኣበዮም ተኹሉ ኤርትራ ዝሓስቦ ነገር ምፍፃም ስለ ደኣበየ ኣብ መጨረሻ ከዓ እቲ ዕርበት ስለ ድመፅእ ዘሎ እቲ ናቶም ናይ መጨረሻ ዕድል ካብ ምንባር ናብ ዘይ ምንባር ይሰጋገሩ ስለ ዘለው ሕጂ እንታይ እዮም ክገብሩ ዘለዎም እዛ ግዜ እዚኣ ክጥቀሙላ ክእሉ ኣለዎም ዝሓፃር ግዜ እዚኣ እቲ ናይ እስራኤል ኣርማ ስለ ዘለዎ ኣይሁዳዊ ሓገዝ ክህልዎ ድዩ የብሉን ክህልዎ ሃልዎ ሲኮነ እንደገድሰና ንሕና ሲኮነ እንደገድሰና ንሕና ወያነ ድበሃል ፀላእ ኣለና ካልእ እኮ ፀላእ ይብላን ኤርትራ ፀላእታ ኩሎም ኣርዒማስ ነፃነታ ተቋፂራ ኤርትራ ልዕሊ ወያነ ፀላእ ድበሃል የብላ ወላ ደርጊ ኹን ወላ ሃይለ ስላሴ ልዕሊ ወያነ ፀላእ ስለምንታይ ልዕሊ ወያነ ፀላእ የብላ ንብላ ንወያነን መራሕቱን ወይ ተሳተፍቱን ብዓይኒ ኤርትራውያን ኣጠማምታና ከምቲ ናይ ደርጋውያንን ናይ ሃይለ ስላሴን ስለ ዘይነበረ ስለዚ ካብቶም ዝሓለፉ ታሪኻውን ፀላእታት ናይ ኢትዮጵያ ሲ ዝኸፍአ ስርዓት ወያነ ኢልና ነቐምጠሉ መገዲ ዝኣመናዮ ክጠልመና እንከሎ ጥራይ ደይኮነ ኣሚንናዮ ብሓባር እንዳተጓዓዝና ብድሕሪት ንብፃዮ ኣድሃሊሉ ዝወግእ ፀላእ ስለ ድኾነ ሕጂ ዘን ክልተ ነጥቢ ተለዓላ ቀደም ኣብቲ ሳላይ ድበልክዮ መሰረታዊ ድኾነ ሓያል ውደባ ነዚ ዘንቀሳቐስ ሓይል ካብ ህዝቢ ኤርትራ ወይ ካብ ገለ ኢቭን ካብ ህዝቢ ትግራይ እውን ከምኡ ዝነቐለ ነገር የለን እቲ ስርዓት ዘተኣታትዎ ዘሎ እዩ ሕጂ ደኾን በዛ ኣቲና ነዚ ትግርኛ ተዛራቢ ህዝቢ ከምዚ ጌርና ኣትራክቲቭ ኮይንና መፂና ብናይ መንነት ተኣሽሙ ንምፃዮ ዝዓይነት እዩ ኣይ ቲንክ ኣነ ዝኺዶም ኣይመስለንን እዩ እቲ ብዛዕባ ክዕወተው ደይዕወቶም እዚ እኮ ከይተሓልመ ዝተፈትሐ ጉዳይ ግን ንምንታይ መሪፆሞ ክንፈልጦ ኣለና እቲ ግዜ ሰዓት ንምንታይ እዩ ተመሪፁ ንምንታይ ቅድሚ 5 ዓመት ደይገበርዎ ቅድሚ 5 ዓመት ሰዊዶም ነይሮም ወይ ዓቕሚ ኣለና ብሉ ስለ ዝነበሩ ምክንያቱ ንኤርትራ ኣብ ዓለም ለኻዊ መድረክ ከሲሶማ ስለ ዝነበሩ መራሕቲ ኤርትራ ኣብ ናይ ዓለም ገበናዊ ቤት ፍርዲ ክቐርቡ ዓብ ፃዕርን ፎርሳን ግበር ስለ ዝነበረ ናይ ሓሰውቲ መስኻኽር የናድዩ ስለ ዝነበሩ ኤርትራ ኣብ ናይ ዓለም ገበን መራሕቲ ኤርትራ ተኸሲሶም 20 ዓመት 30 ዓመት 50 ዓመት ክፍረዱ ብናይ ውሽጥን ብናይ ደገን ፀላእቲ እንዳተሓባበርካ ኣብ ልዕሊ እዚ ኩሉ እዚ ገበናት ምግባር ወይ ኤርትራ ካብ ኩንነት ዓለም ካብ ኩንነት ንብሎ ዓለም ንምውፃእ ዝግበር ፈተነታት ነይሩ እዚ ምዕዋት ምስ ኣበየ ሕጂ እቲ ዘይተርፍ ካርታ ዝሰሓብ ዘሎ ንብል ዘለና ሕጂ ንምንታይ እዮም ቅድሚ 5 ዓመት ደይገበርዎ ቅድሚ 10 ዓመት ደይገበርዎ ዓቕሚ ኣለና ብሉ ነይሮም ሽዑ ተዓለም እውን ኣብ ጎኖም ነይራ ህዝቢ ኢትዮጵያ እውን ኣብ ጎኖም ነይሩ ልዕሊ ኩሉ ተዋግኡ ክብልዎ እዋጋእ ተራገም ክብልዎ ዝራገም ውፈር ክብልዎ ድወፍር ህዝቢ ነይሩ ሎሚ ግን ህዝቢ ኢትዮጵያ ልዕሊ ህዝቢ ኤርትራ ኣንዳዕዲዑ ኣፅሪዩ መርሚሩ ፈሊጥዎም ስርዓት ወያነ
ኤርትራ ዘይኮነት ወይ መንግስቲ ኤርትራ ዘይኮነ ወይ ውድብ ህዝባዊ ግንባር ህግደፍ ዘይኮነ ጸላኢና ሕወሓት ይጸላኢና ኢሉ አፉ መሊኡ ህዝቢ ኢትዮጵያ ዘረባል ሕጂ ወያነ ካብ ህዝቢ ኢትዮጵያ ካብ ተነጸሉ ማሕበረሰብ ዓለም ጸማም እዝኒ ክህቦም ካብ ጀመረ ሕቁቁ ክህቦም ካብ ጀመረ ንበይኖም ተንሳፊፎም ከምዚ ዘይትን ማይን ጸብለል ሕጂ እንታይ እዮም ክገብሩ ዘለዎም ክፍትሽዎ ዘለዉ ነገር ክፍትሽሎም ሳታ መህደም እንብላ ነገር ማለት እዩ ስለዚ ኣጋዚያዊ ዘርኢ ስለ ዘሎ ወይ ዓሌት ስለ ዘሎ ነዚ ዓሌት እዚ ካብ መቃብር ኣውፂኻ ናይ ዜግነት ሽም ሂብካ ወይ መንነት ከምኡ ለጢፍካ ሃገር ክትፈጥር ዘይኮነ ብመሰረቱ ወያነ ካብዚ ኣትይዎም ዘሎ ቅልውላው መህደሚ ዝጥቀመሉ ዘለዉ ፖለቲካዊ ሜላ ምዃኑ ክንፈልጥ ክንክእል ኣለና እቲ ኣፌክሽን ዝበሃል ነገር ንረሳዕ እዩ ካብ ህዝቢ ኤርትራ ዝነቐለ ሕቶ ይኮነ ንዓና ኣፌክት ክገብረና ኢልና እኮ ይኮንና ንዛረብ ዘለና ግን كل جزء كنا حلو زقبانا نجارلو تاريخ الدجاجة جمالو لنا لك إخم تجيرو كهاي لسلاسي خم جاي يجيرو فارا درجون كم جاي يجيرو خالي لو تيجا برلو نالبس أبتو أم قفالة لخوني لنير عنتو يتبع محارن يانيرو يغاب تجرين يانيرو درجي إسلام كريستيان كم زواق عم يتغبرنيرو ويانا عجز الأخوة مزلو الأخواتو إسلام كريستيان كم زواق عيو نحنا ني إسلام أحواتنا أكسبت أيكونكم من أب إرترا نحن بلوم يتقبر دلو يعني سبحان نقاط رأي يكونون كله تمالي يزبها الودب باجي سلعي نظام سوازياتهم دوافرهم دلو لذي بقى في إرتراويان كزرب كأمل كعسل زلو كم تدرق دقبرو بقى في إرتراويان بحنقول إرتراويان نخسر راح يجيروا وكو درق تقول لا ما زبها من دو أمحاري أشبرت لهون بقاله أبابا زبها لابتنا يقول لما كوميتي نبرنكو عبد الله أدريس نيرو دنبا آدم نيرو كورنيل عبا نيرو موسى بخيت نيرو غرازماش عجل عبد الرحمن نيرو من باتينا يكبسا زبها لغاك أن يزماش رئاسي من كالوتن نيروم توم ندرغي أي من نخبسا وكيلنا مسي إثيوبيا خن حوسني نازولو مالت حجي رأي وندو تاريخ كوي داغاغم يزلو من البات حجي بتغرينيا غيرو نسلام كقص عدل الله ويانا وين السلام كطفي لكم تبغسوا سخم اسلام وريرومكم يوم صباح كم تغبركم يوم بلنا الله تمالا انا تو مسلم حواتنا زوم كريستيان تطنققلهم كم تغبركم يوم حزباو غنبار نا كريستيان ودبيو كيتامنوا اب حزباو غنبار تسلفوا زلو اسلاماي ود قلا ود باركا ود سحل نا ولاديت هاغري يا خمسة أبتو جبرو تباهيلهم يوم بعل علي حيجو بعل كنياز ماتش عجل عبد الرحمن جلاز ماتش عجل عبد الرحمن بعل زوم زبالكم بعل دنبا آدم كلهم كتاب بعل عالي قال زبالو حلفتينا يسبان قال حلف أنسى كم ذل عالتينا يقول الله ما هذا بيصرحني رب إذا كان حاول يندلنا كو تاريخنا يتفت إيمي بيأتي أبي ترى تفتيمي تجاري سريح دي سرحن نعون رأيته وتسيته بنت تجاري تفتيمي فشيلو كن أي فشلن كن بالنقل تفت أمتات هاي السلاسل لك خم أجيرو درج خا أبيقهم سوا درج كسب أورجانيزد جيروهم سرابو يتاق قائم اللهم برات عتيقهم تانكتات كلهم سيوم وفرتات قبرهم سجمروا ما سوات تحيزو دحر ما سواها جنبار بكم حارف هريسو تودي تاريخنا إرترا قداي بر نالبات أبكوا بخرن زنوركم تخونكم كلتا سلسة براجين نيرن بعبد الله أدريس زمرحة بناي درجي لوجستيك قلب جلز خدمات ويانا أصحاب برالو خال انتاي جيرو قالوا ولا حمتي قبرنكو حجي من تاي كوم تقبل زلو سلام تاي مسكون يوم كوم تقبلوا تيلنا قل كلتا في اللي قالوا مس درجي مس درجي دفال عليهم حنتي نجرة مسان تايد بالنيرو درجي اتي قولا نظام ناي قولا ماهيبو اتخبسا ناب إثيوبيا حوسين ناب تግራይ ديكونس ناب ማእከላይ መንግስቲ ኢትዮጵያ حوسو بمدب سرحلو نيرو درجي እጆም ከኣኒ እቲ ኤርትራ ወይ ተኸበሳ ዝበሃል ቆንፂሎም ምስ ማእከላይ መንግስቲ ትግራይ ክሕውሱ እዮም ዝብል ትፍልልይ ንሲ حجة أبتنا إثيوبيا stability أبنا إثيوبيا قومان كتسألنا تدفعلالة حجي اليوم ناتقراي كوس لودن يوم كان أديس أبابا كوس لودن مغنياته هلونا أنا إثيوبيا بحدقة أتيس لزلو
ህልውና ና ኢትዮጵያ በሓደጋ እትይዎ ስለ ዘሎ ወያነ ነዚ ሁሉ ዝገዲፉ ትግራይ ሪፐብሊክ ክፈጠር እንዳሕር ኮይኑ እዚ ኣጋዚ ወዲ ኣጋዚ ዝበሃል ፅውፅዋ ያምፅኡ ዓሚ እንታይ ዲሉኩም በረኸት ስምዖን ዋላ ስብሓት ነጋ እስኪ እኖታት ትግራይን እኖታት ኤርትራ እንታይ እዩ ድፈልየኒ ብልዕና ሓደ ቋንቋና ሓደ ደርፍና ሓደ መግብና ሓደ እኖታትና ድቁነንኦ ሽሩባውን ሓደ ኢሉ ተዛሪቡ እዚ ናበይ ዝኸይድ ነይሩ እዚ ቀስ እንዳበልካ እዚ ኤክሰርሳይዝ እዚ ናበይ እዚ ልምምድ እዚ ናበይ የምርሕ ነይሩ ናበይ ይኸይድ ነይሩ ብግቡእ ክትርእይዎ ክትክእሉ ኣለኩም ኣብ መጨረሻ ናብ ሕጂ በፂሕና ዘለና ምዕራፍ ክመፅእ ግን ሓደ ዓብ ዝተወደበ ትካል ሃልዩ ብኤርትራውያን ኣፌክት ክገብረና ደይክእል ኮነ ተወዳቢ ወያነ ትመራሒ ወያነ መዋሊ ወያነ እቲ ፕሮፖዛል ደውፅእ ወያነ እቶም ካልኦት ግን ዞም ንብሎም ዘለና በፃብዕ ድቁፀሩ ኤርትራውያን ክንሶም ኣብቲ ናይ ወያነ ፕሮፖዛል ኣትዮም ዝሰርሑ ዘለው ልክዕ ከምቶም ሰውራ ኤርትራ ተዓዊቱ ስመራ ክኣቱ ከለው ምስሞም ሰራዊት ናይ ደርጊ ዝሃደሙ ደንባይ ኣደም ዶ ሙሴ በኺት ከምኦም እዮም እዚኦም ከምኦም እዮም ሕጂ ደንባይ ኣደም ሙሴ በኺት ወይ ካልኦት ንብሎም ዘለና ንደርጊ ኮይኖም ቆልማ ዝሰርሑ ዝነበሩ ንዖም ድመስሉ ከዓ ኣብዚ ናይ ከበሳ ኣንጻር እስላም ዝለዓል ሓይሊ ከዓ ከምኡ ፈጢሩ ወያነ ማሲ ብገንዘብ ኣስዲዑ ይሰርሕ ኣሎ እምበር ሓደ ዓብይ ኦርጋናይዜሽን ፕሮፓጋንዳ ገለ ይኮነን ዝተስፋፅን ሓደ ካብኦም ናቶም ቱልቱላይ ኣበይ ክበፅሕ ኣበይ ክግበር ኣይኮነን ትፍርሒ ግን ወያነ መዕነቢኦም ይገብሩ ኣለዎ ሕጂ ኣጋእዝያን ፈጢሮም ሲ ናይ ኣጋእዝያን ታሪክ ገለ መዛሚዞም ካብ ፀዓዘጋም ገለን ከዋልዱ ይኮነን ወይ እውን እስላም ኩሉ ከጥፍኡ እውን ኣይኮነን ከምኡ ጌርካ ሃገር ክትመራሕ ኣይትኽእልን ኢኻ ግን ወያነ መህደሚ ትኾን ጉድጓድ ክኹዕቱ ከምታን ጭዋ መህደሚ ኢላ ኩሉ ሬዲ ትገብር ከምኦም ከወያነ ሕጂ ከምኡ ክሰርሑ ኣለዉ ኣብኡ በፂሖም ኣለዉ ኢና ንብል ዘለና ስለዚ ንዓነ ኣፌክት ክገብረና ክእል ዲ ኣይክእልን እዚ ባዕልኩም ትምልስዎ ነገር ኢኹም እቲ ኣፈጣል ከመይ ኢኻ ስኻ ኣፌክት ገብረካ ድዩ ነብስኻ ዓተት ኩልኻ እንታይ ተኣምን ኣብቲ ማሕበረሰባዊ ቃውማ ናይ ኤርትራ ኣብቲ ሕብረተሰባዊ ምትሕንፋፅ ናይ ኤርትራ ኣብቲ ባህላዊን ቀፃልነትን እምነትን ምክብባር ናብ ኤርትራ ዘለካ ኣረኣያ ናይ ነፍስኻ ባዕልኻ እንድሕር ተርጉምካዮ ኣነ ነቨር እንተኢለ እቲ ሓደ ነቨር ተኢሉ እቲ ሓደ ነቨር ተኢሉ ነቨር ፕላስ ነቨር ነቨር እዩ ካልእ ወላ ሓንቲ የለን ነቨር ፕላስ ነቨር ኢስ ናቲንግ እኮ ወላ ሓንቲ ነገር የለን ምንታይ ክብል ደሊ ኣነ ታሪክ ይደጋገማሉ ኣስተውዒልኩምሉ ዶ ኣስተውዒልኩምሉ ዶ ሕጂ ነቂሕና ክንፅበ ክንክእል ኣለና ናይ ጋእዝያን ወለዶ ኣለና ደዎ ኣለና ናይ ጋእዝያን ወለዶ ኣለና ደዎ ኣለና ግን እንታይ ኢና ክንገብሮ ሕጂ እቲ ናይ ጋእዝያን ወለዶ ኣለና ወሞ ግን ንሕና ኤርትራውያን ኢና ሕጂ ግን ንሕና ኤርትራውያን ኢና እኮ 3400 ዓመት ንድሕሪት ተመሊስና ወይ 200 ዓመት ንድሕሪት ተመሊስና ከምዚ ዓንተወይ ዝበልካዮ ቅንጫ ፍትፍት ናብኩም ዝእከብ ፀሓካ ዝኽእል ፖለቲካ ኣቃውማ ክመፅእ ኣይክእልኒ የለን ኣይክህሉን እዩ ኣብ ዓለም ኣብ ታሪክ እውን ኣይተረኣዮ እሱ ክኸውን ድሕር ኮይኑ ጀርመናውያን ናብ ኢራን ክምለሱ ኣለዉ እዞም ጀርመናውያን ኣይኮኑን ካብ ኢራን እዮም ፈሊሶም እዛ ጀርመን ትበሃል ሃገር ፈጢሮም ኣለዉ 1 ሚልዮንን ፈረቓን ድኾኑ ደቂ ኖርዌይ ብድርቂ ድዩ ብዝተፈላለየ ሳጊሞም ኣብ ኣሜሪካ ኣብ በዓል ፔንሲልቫንያን ካሊፎርኒያን ይነብሩ ኣለዉ ሶ ኣሜሪካ ነዞም ኩሎም ሕጂ ሚልዮንን ፈረቓንን ልዕሊኡ ዝኾኑ ኖርዌጃውያን ተዋሊዶም ናብ 3 ሚልዮን ገለ ኣትዮም ዘለዉ ኣሜሪካውያን ኣይኮንኩምን ኖርዌጃውያን ኢኹም ዝብል ዜግነት ሂዛ ንዓዶም ክትመልሶም ኣለዋ ከምኡ ድዩ ሕጂ ረአዮ እቲ ሎጂክሲ ኣብቲ ነብሶም ዋላ ነቲ ንሕና ንብሎም ዘለና ሓቂ እውን ኣይክኸውንን እዩ ሕጂ እሱ ክኸውን ፈሪሕና ኣይኮንና ስለዚ ብመሰረቱ እቲ ፍርሒ ይኮነን ከዛርበና ዘለዎ ጀነራል ንሕና ክንፈልጦ ንኽእል እቲ ቃውማና ኣይኮነን ደፍርሐና ፀላእትና ግን ኣነ ብቐዳይ ይዛረብ ነይረ ነው ከሃዱሚኦም ወያነ ኣልተርናቲቭ የብሎምን እኮ መህደም የብሎምን ራእይዎን ከም ደው ኢልኩም ከም ኤርትራዊ
ولا كم ويانا خنكم محسوبوا زو كل جبن غير كا إثيوبيا نبي تخيل الله نبي تدفع لنا حجي ناي تايمين قداي كوي كم دي ساعات كامل إخايا تدقس مش ساعة شدش نقول خت كان تكون كاتا ساعات مليئة ساعة ثلاثة أي تأوين يا تساعتكم ساعة 4 أي تأوين يا شر أي تبلكان يا ويا تدون يا تسا أي تبلكان يا تألارم شدش تحمش تقول كمان ألارم أي تقبرنا even seconds أي قديلوا كمان أبتا رايت ساعة مسمتي ألارم تقبر حجوا يا نبتنا يموت ساعة يخيل الله إذي نري أزر لنا خاني أبتنا ألارم ساعة كلمة مبصح ويانا أماوتنا بلوكم الله أماوتنا تفلت عليكم تماوتنا تقبره ترجمة أماوتنا كاباكم حليفنا نبيل أخن نبريم دولنا دلهم كم أنت قاينو أتوم تمالي سورادو هاجردو إرترايلهم مساهم تقاليسهم حواتنا دولهم دلهم مسلم الجسلنا السخم زم كبساجن حواتنا أخم جكنا يتعبينكم سبح حزنا إسلام جهاديس تمسكم حدا خيكونهم نحن إن حواتكم ولنا له حجي بتكون منفس أجان اليوم الصوم نحن ساق أجان دينا دحر كابانا فليسوم ما أبز حجي أخصم نبلو ذلنا بوتا سفيرهم جزهم تقرينات تزارب 9 حوات بقينا سلازي حقوم يوم صباح حزن عرب دلت جبراناس من دلنا إبجكا تجارو زبل لو واحد خونه بوليت أي من التحساسبة نحسب بينا ملكاي يعرف هاجرات نيبالنا قوما اللون نيبالن امنت اللون إرترا نيبالها جزءاتها كلل اللوا من نبابرو اللوا حزب اللوا هاجر اللوا حق اللوا تسكفنا له نفلت نجر يكون انت يقول لكم دلي سلامتا يمرص قالو زي ساعه دي ارناي موت ساعه مصال كعوتهم دي انا لباما تايكونكم تو ليت يدبلهم دونغيكم ولا زي بمجدي اغازيان دي بمجد اخسماويان بمجدي اغواويان مصيخمو زلهم مجدي تو ليت يدبلهم تو ليت مالسي دونغيوم ولا بناتهم حنقول كتحسب كوفيلكا مالت كوفيلكا بتي هجيك ناويان بعد سلطان كوينكا وي كادر كونكا كتحسبسي تو ليت يدبلهم عن حجك غبرو ينبرهم تكيناتون كغبرو ينبرهم لباما تزنبرو تدا غورحت كوينهم صباح نقول نذا إثيوبيا تبال حليبهم هزبي إثيوبيا أباليهم قحيفهم أنت أتقرأ كفتوا دلهم مس هزبي إرترا خبا أشي نورهم تقدم يتسقون تأنا دو وقتها ويانا يتزخون السام قبركوا مس هزبي إرترا أنت عين أينفرولني حلاين فتاون فكارن هزبي إرترا خوينا إذا حجي دبلو دلو بروباغندا نسون داك على حقوق حواتينا قالن دابركو أتليست نو تمدي تكن دفارن موصي اني دبها عينت ميلا غيرك اخان حزبها خم وتقبر انبر انا عنتري امريكا ميسايل هباتن الله حجي قبل حكني شعبيا لعلواينت كن ابزي خدوفن ኤርትራው ዝበሃል ዜግነት ከጥፎ ኤርትራው ዝበሃል ብሄርተኝነት ክጠፋ ኣለዎ ኤርትራው ዝበሃል ናሽናሊዝም ክጠፋ ኣለዎ ኤርትራው ትንክሕቲ ክስበር ኣለዎ ተጋሩ ኢናዶ ገሌልካ መፂኻ ነዚ ኩሉ ዕንደራታት እዚ ጌርካዮ ከፊልካሉ ደም ከፊልካሉ ኣብ መጨረሻ ምዕዋት ምስ ኣበይካ ናብ ካልእ ኣኸይድካ ጓል መገዲ እዚ ጎብሪኦም ኢልካ ኩሉ ዝዓለም ዘሎ ዝግበር ነገር ኩሉ ፈትሽካ ፅዒርካ ዳሲስካ ምዃን ምስ ኣበይካ ኣብ መጨረሻ ሕጂ ኣማውትና ኣሕዋትኩም ኢና ቀደም ኣጋእዝያን ዝበሃሉ ነይሮም ንሕና ግእዝ ኣጋእዚ ገኣዘ ዝበሃል ዘርኢና ካብኡ ኢና መፂና ንሕና ካባኹም ኢና ፈሊስና ከም ሓቂ እንድሕር ኮይኖም ተጋሩ መሬት ትግራይ መሬት ኤርትራ ንሕና ኢና ክንፃባፀብ ዘለና كم حق بتاريخ متينا خنزارب تخينا ترأسي كشلحنا نبر مريت إيرترا مريت تجري مريت إيرترا نحنا إنا واناتاتو زخصوم دبلود اللو ولا تصوم سفيرهم اللو تجري زبها مريتنا يجنزبنا يجنزب حزب إيرترا أجازز دبلو تاريخ نهنايو أجازيان دبلوهم قدامه سفرتي بإيرترا تد أنيرهم كوينهم أجازيان دبهالو فليسهم زخصوم زبهال اللو بطان تد أفتيرهم كوينهم ويأركوا حكي نهناي مريتنا نحن عندنا كلام ما يجبرنا because أما مجزأتنا يرنا لذي إترات بهالهجر تفتير الله خم تعلم دفترة أركيبهم نالو تمسجني لنا ننبر سباس لزخنا شبد عدا عين لنا برنا بحق يا أبتناي كلامنا إثيوبيا سئل أنت الأريخ مكو تجري أكل إترا نيرة
مريتنا جنزبنا زلامبسا جنزبنا عدقرات جنزبنا ولا مقالة جنزبنا كل ذو على أخصو شروع عدوام جنزبنا إذا كلام كنقبر قلنا إحنا أبز زمناوي ناي بوليتيكا معبالنا حبرت سب وياس أمنا بابر حبرت سب أتينا نزي عشريفنا أبكالو قيقفنا أتين دلنا إرترات بالهاجر سيلنا نفتيرنا نالنا مجزاتون فتير وايت هاجر نزي عقيمنا كحيلنا أتصبقنا أنك أنا هنا غيرنا خنخيش لزدلنا هنا أنا كأننا إذا إن تاريخ أنت متينا جن إذا حطهم تجبرا وايكونني ترى إذا كنا نحنا هنا كلام كنجبر كنت عنتو يعني حتى حقاونا تالوجي يقولون جن كلام كنجبر تخوينه كمان نحنا هنا وانا تكنبلس نحنا هنا دقبا أنا برن ساتو ما يكون نحنا هنا كن بهال تخوينوس نحنا هنا مالتي أمبر نسوا ما يكون نحنا يكوننا السوا ما يكونون كلام كجبر حجب زعبا أجازيان نتيوم أب إرتران سفيروم أبزاجر نيروم دحرينا بسحل كيدوم كاب سحل كأن دجنا نبزجي جبكات بهال تجراي بوتا كيدوم جلز بهال تاريخ نحنا هناكو جن أب كم ذا عينة هيوت إن نبر سبات سلذي كنا بتي إرترات تفترتو زمناوي أفتران أقاو ما نيتحبر السبن حزب إرترا بحق تقيدو حزب زخيدي ولا تمنقستو تسرعتو تمنبابرو بهلاو حقو كله بحق تقيدو زخيدي فلستا بالدليل أفكت دا يكونن ولا شقر يقولوا لنا أنا قل كن حتى تغي الناس نحنا هنا حتى تدقبا أنا مالتي سو من اللي سيخو نخل تسفا قبر زي عبي أورغانيزيشن يكونن نحاتير علامة نمهدمي وي نمهدم تتقوموا له بروغرام زي ننوح جزيز زخيد بروغرام يكونن تبداكم تخينو ويانا نمهدم تتقوموا له بروغرام نبر نايب حق عزازيان زبها الزرقي مرميل فرفيل وصيش كمزي كاب همما عصمي كركب يخيلني كاب همما مرق كتوصاي تغني خاوي لخون فاتس نغرات كتمصاي تغني خا زي كون نغر ايكونني ግን ስለምታይ ገብረሎ ተልና ግን መህደም ጥራይ ከተቀመሉ ስለዚህ ኩሉ ተዓጺ ምክንያቱ ሻዕውያ ልበሃል ውድብ ቀዳር ሲኢንሉ ወያነ ንሻዕውያሲ ቀዳር መስለኹ ስለሰአነሉ ብስተፈላለየ መልክዕ መጽ አለው ያነ ኣይከኣሉን ሶታህ ገብርዋ ዘለዎም ንስኣ ታሳልሰይቲ ታሪኻዊት ጌጋ ኣብ ንግስነትና ኢትዮጵያ ገይሮማ ገብርዋ ኣለው شعوية بخمسة دي خدم سايدم ساسنجن إذا التاريخ كنقد فوينا علامة أمجن نستي أخبر دليل مايك فري اوكي ثانك يو واتابا اي ثينك حجم ثلاثة سبات كنا ديبنا جند عساوا ديب كتصنيح خان ديخا ولا محبا حدا وان قلت نغيركم كوي تا انت اذا قرفكم مساقم سيدي يتحمش شحويا انا دهوني اترفني رجال لقنا تملميلو نخسره قم زبله سلدي حيل زبله سلدي توهيبو مالتي صبو نطعم مسرحل ግን حجي انا تسواصين دو لتصين ام تصين ويليام يومكو بلو تباهيلهم يمصيو نعنا خلامدونا اكسرسايز كغورنا اها هوبدينا نخنبل يمبر تحققوا اوشطمون አለሳቶ كاوشتم دمص ايكونن ويليام كو عام مسانا ينيرو حق ابزي ويليام زبلو حجي نحنا غازياوين ندبلنا نبره فمال ግን ኤርትራውያን ናይድብለና ነይሩ ከመልና አውሽተ 10 ተልተወር حق غازاوያን ክንከውን ከይና ካበይ መጽ እዚ ፖለቲካው ፕሮግራም ካበይ እዚ ተሐሳስባ መጽ ካበይ ዝነቅል ታቆይንት ማል ወቅት ማል ዘይብለና ካብዛን እሽቴ ከማን ብናታ ዓቅም እንተሐቲትና ማለት በዝና እዚ ዊልያም ዝብሎ ሕልኩ ሰብ እንተሐቲትና ሲ ዓም ዘይብለና አብ ዓድማ ናይ حق ሰብ እዚ كم عينت امنتن ناينت انت حطهم تدالو خوينو عامن قد عامن كبلنا نيروكو ግን አይበለና ስለምታይ ሎም እخبلنا አሎ እትመደብ ዓሚ ነበረን ሎሚ ይመጽ ይትመደብ ስለዚህ እትመደብ ዘምጾ ዘሎ ብድሕሪት ተቀደም ዝልእኾ ዝነበረ ወያን ሕጂ ኸ በዚ መልክዑ ቀይሩ ከም ድዛረብ ከም ድሰርሕ ገብሮ ናይ ተልእኾ ስራሕ ናይ ዕላማ ጉዳይ ይኮነ ተኣምን ዲኻ ሕጂ ደንበ አደምን ሙሴ በኺትን كم ويليام قال لهم ابنته ما نوصدهم دم بادم موسى بخيتنسي اب حق نرتع المتيخه حزب باركاس مس منغستي درغ وغينوس
أنصار كبسا وجه خفت يلك تحسب له تي سورة بتحول نبرة معبالة أمس جيبوا النبرة عمتها زغلوا عوتها بقمة الإغاثي يقبر يلك تحسب له أي قبرني كوت أبتلوجيك متيقا تهزبي يقوروني قلنا من تايد أدرق قب حسبني روحو متيلنا تاتوات أون درقي نايمت أرشان شعبي أخي طفئت خوينو درقي إجا يخقبر زلوه أما نقو خبسان إسلام كريستيان وقع كخفت كخئل اللو دحار تسورا بعلو خطهمي مغنياتو سيفيل وورك اللي عليو هزبي داي ترقاقين ان نحد حدو بالعلو تقبسا إثيوبيا وبن إتي قولا غاني نونو كام زبل إذي أنتي إرتراء ولا على ما هو حق متي خاسي أب كم عين التخفاف اللي حبر السب هاجر كقوه ما يكئن جي نابكم عين برسبكتيف نمنصا ينير تقند علامة ناي درق دليت نسي ينير حدا نحد حدود بالع حبر السب تفتر له نناط انت يكون لو ما حدر دي خو عل يفلط حزب سنا نناط انتو ناي كتل كاني اوريدي تسورا او خلو كمزي شوه بشوه دبلوم حرو شوه بشوه غير كاتغبرو بخومو خودو يحاسبون يدرغ ግን تو ليت كمان يدرغكو اما بل 11 ساعات فرقان يحاسبوات حسب 10 قلت كدول كلها تقرب يحاسبوها مو تسعيرو حجي تاخذ دلي اذيوم كاخما يمدغمو አይደሉ ስለዚህ እትመክፋል ብድሕሪት አሎ ቶም ድልኡኹ ከዓ ኣነ ብለካለኹ እኮ ኤርትራ እትኾነ ኣብ ሓደ ሎጂክ ወስደካ እዞም ሕጂ ማሕበረሰብ ዓለም ንብሎም ጻዓዶም ገለመለ አንጻር ኤርትራ ኣብዚ ጀርመን በሎም እንታይ ዶ በሎም ስዊስ በሎም ዋላ ገሎም ቅድሚ 2-3 ዓመት ዝነበረ ቆይቃ አንጻር ኤርትራ ንሰምዕ ኢና ሰብአዊ መሰል ምግሃስ ኣብ ኤርትራ ህዝቢ ቅተል ኣሎ ስደድ ኣሎ እስር ኣሎ ማዕቀብ ዝገበር ብዙሕ ንሰምዕ ነርና ፓርላማታት ናይዘን ኣውሮፓ ሕጂ ደንብቦ ደለዋ ዛረብ ደለዋ አንተበይ ተልዑል ነርኩም ዝናይ ጀርመን ጋዜጣ ከምዚሉ ኢልኩም በዓል ጃጓር ካበይ መጽ ዝሐቂ ናይ ትማሊ ኢሳያስ በቅትማሊ ኢሳያስ ሎሚ ኢሳያስ ይዘብ ካለ ደመጽ ይመርሐይ البوليس غتغيروا لي تكايدا تغيروا لي بإيرترا نسو كو يتمسمر دلو نسو يتمرحي نسو يتمنجستي نسو يتبوليسي ما انت هاي اب حدا ملحس كل التغيير ادزارو بوتا خوينهم ناتهم مسرتاو دليتونا يكونن اذا حجي بوليتيكال موتيفيتد زغونه كستات ابلعلي حزب المنجست انجير كانت عدل مودا دغبر يا مጨረሻ تودق كم زي قالت مسفلطو قاب تحق مصلو ስለዚህ ናይ ወያነ ከዓ ንሱ ብድሕሪት ኮይንካ በር ኣነ ታሪኻዊ ፀላእ ዝበሃል ኤርትራዊ የብላን ወያነ ተቃዋሚ የብላን እንዲና ንብል እዚ ሎጂክ እኮ ሓቂ እኮ ስኢልና ይኮና ክንዕቆም ደሊና ወይ ከሎስ የለውም ክንብሎም ደሊና ይኮና ኤርትራዊ ተቃዋሚ ኤርትራዊ ፖለቲካዊ አጀንዳ ዘለዎ ኤርትራዊ የብላን ግን ኩሎም ፑፔት ኣለውና ልኡኻት ኣለውና ባንዳታት ኣለውና ተኸፊሎም كم تقدم نايف تورارن دجزماتن بلاتان معرض توهيبهم أنصار حزبهم بسرحوا ذنبورو زيجاتنا كومو قالوا حجي زمناوي دولاري ناي قدم في توراري بلاتا بلمبراس دجازمات كنيازمات يدوهابهم نيرو ناي لو مخا اسو تريفو زمناو كنياز دولاري زمناو غرازمات دولاري زمناو بلاتا دولاري زمناو في توراري دولاري اسو توهيبهم بسرحوا بطابعته دقول صور زيغاتات አለውና ሶ ታሪክ ይደግማሉ ታሪክ ይደግማሉ በርካለ ሐንት ነገር ይብሉ አው ጥራይ ጫፍት ክብለካ ደለ አነ በዚያም ሰኢሎም ተዛሪቦ ሚሊዮን ክንዛረብ ዘሎ ግን ንምንታ ይተመሪጹት ጊዜ ክንሪዮለን አናላይዝ ክንገብራው ክንፈልጦለን ነበር እሶም ስኸድምዑ እና ፈሪሕናስ دقيمة تحت حجي كريستيان كن حردهم ينا مو هويلهم كمتيهم إلنا فرحنا مسرنا نحضر كنا نزارب ذلنا أو لبنا أصلا أمرنا أصلا حدنتنا حياة المهانون نفلتين السو سكيفنا يكونون نمن تايجن مريض أو مسألة حجي درجة نتاي بذا 5 ساعات دي مريض هو نتاي سلدخونه حجي اتناي تاريخ تقرارابن تدغاغامنتن نمنتا علامه خيمت هولو تمساسال علامه بس مخانون كنفلطو حجي اب عقل صبد دبصح منغست دوس دسبونتي
أمناي قحسم ساعات مسبتصحة دوسة سجونتي تفلتوا ليهم أب إثيوبيا زنجسو نجستات كاب سلطان زتأليلو مغنيات ويدفرسلو مغنيات تعبي مغنيات إرترا مهانات فلتر نا إرترا قداي بقبق سلدي فتحوا طري هاي لسلاسي بسنكنا قداي إرترا أبدخل لقلو لاواتي درجة أنا هاي لسلاسي شجر ريو نا إرترا قداي بسلامة ومجد فتيحو إتي فدرشن نام نبور مليسو حزبي إرترا ريفرندم كجبر بشحنش عتبيتن 74 انت دقوج نيرو درجي سلامة وزمدنا مقصلة نيرو درجة جن أب تاريخه وصحته تأتيو كلهم نجر ولد أرجنبار وبدي بخاتينا أسيرنا بيت فردخنا قربنا إيلونا عالم أويجو عسسوا عتعمت ليتن معلتن كعرف أب تاريخ أفريقيا استواجع من قست تلو درجة رأي عسسوا عتعمت ربريبو درجة بناء إرترا قدايك أسلطانو تقلبيت وتوقحيفو قالي أم زيمبابوي قالي أم كارشيلو ريدو ولا تعدي سوا 4 كيلو بيت منقست تأتيو نناي درج سبب سلطان دقوايا عند حزن ويانا خيمسلكم حزباو جنبار مسلتم كحتد يكونه حق سلازغوني برويانا عدي سوا أبيكم دل يفلتوني 4 كيلو يفلتو 6 كيلو يفلتو كازانجي سايفلتو ولا قلي يفلتوني تقادرتي ناي شعبيا تقادرتي سليان دحان سو وشت عاد سوا زلو حزب زمسكرو ጉዳይ ስለተሰሩ ይግለጹ ታሪክ ግን ይደጋገማሉ ደርጊ ብና ኤርትራ ጉዳይ አልጊሱ ኃይለ ሥላሴውን ቆሙ ወያነ ና ኤርትራ ጉዳይ مفتاح ስለዚ አበይቶ ይሕጂ ተንጠልጥሎ አምናይ መበል 11:59 ደቂቃ ኮይኑ አጋያ ንብለኩም አሎ أكندك تنور تماليسو حاسيبو تحقق خند دنص أبا تنطلطيلو أدر ويانا نزي أي دغاغمالو سلازي نحنا متكلنا أب حدنتنا أب هاغراونتنا نالنا እሱ ደሰክፈና ጉዳይ አይኮንም ግን ትድመሮ ጽሉ ሰዓትን ንምንታይ ከመሪ ጾሞት ዕላማ ምፍላጡን ነንሕድሕድና ምግልላጽና አገዳሲ ስለዝኾነ ትሚስጥር አውጪና ክንሪኦ ክንክእል ኣለና በርዞም ሓላፍነት ደይስምዖም ንገንዘብ ኢሎም ታይ ኣጋዝያን ታሪክ ኮ ይፈልጡን ኣጋዝያን ቤት ትምህርቲ ትበሃል አለ ገዛውትና ዳዓበና ኣላ ካብ ቀዳማይ እስካዕ ሸምናይ ክፍሊ ዘለዋ ናይ ኣጋዝያን ስእሊ ካለው ስለምንታይ ኣጋዝያን ኣብኡ ተሰሪሑ ሓቲትና ኣሉ ናይ ንፈልጥን ግን ناي بوليتيكا ربحا ختبل نتي ناي تحبرت سب ياتاوي ان نواورو بنقدي بمحرس فليسو اب حدا خباب تقميطو قلمل قليلكا حجي نسسخات دلي زلخا حبو اجندا كم معلبن تارجيتين غيركا خطقملو غن ايكالني ويانا طرا يدفار كوينو دفتنو دلو مغنياتو اب صقم سلازاتو ويانا تواطيري بزي قلعلم تواطيري ويانا ناي ዲሞክራሲያዊት ኢትዮጵያ ሃኒጹ ሚእቲ ብናይ ምርጫ ካርድ ስዒሩ ስልጣን ንመፀ መንግስቲ ኣብ 6 ወርሒ ዘይመልእ ግዜ ሚእቲ ተመሪፀ ኢሉ ንዓለም ዝኣወጀ ዊስክታት ዘፍሰሰ ዳንስ ዝገበረ መንግስቲ ኣብ ውሽጢ 6 ወርሒ ስቴት ኦፍ ኤመርጀንሲ ኢሉ ኢትዮጵያ ክውጀላ እቲ ደፋር ዘይሕሱ ደፋር ኣብ ዓለም ወያነ ጥራይ هجي تمحسابهم دحن مسلوم اندي وخون دي كونن ابينا زلو غداي اتي حاسبلو زلو غيزين اتي مخنيات ناي محساب مخنيات كا تمساسال مستوم غزات حيلتات مخونو ردو نو خون الا ان نزارب زلنا مو مايك فيرن ثينك اوكي ثانك يو وطابا I think سيبو زنبرة وديقو دعنبر أصبرا 46 حادي ينيرو أصبرا 46 حادي بتتان نو حزبي إرترا ننحدو حلمناي وياني كتربش مبالي جان أنا حجين تاعي قبل دالي
نود أبا in 2013 أبيلو خون مسفعل مسفعل إيرفليكس كان على الكلام وياني ما تشرشوا أخي تودي يلنا نعلل نيرنا بتكون تات زنبرة حجي أنا خاقب الليسي ويانا اسم ملت الجري كم زي آيس أما يكوينو نما يندا تغير ملت تقبر تأفيو خوينو يسمعني أوريدي أم حراي هو يخوينو يسمعني حجي اتي انصصرتهم اتي سمبادة فرحاتهم ناب انت عنصوسي نقلد بالمسلالو زودو مخانم سلاز فولتو اقرقر يزلو مشالو مستحرد درهو فانتطر دبل حدا خاو مينس كاين تسمعهم من حزب إرترا مبدال من حزب إرترا كل جزي always they pick us كل جزي نعنا يوم درجهم نيرو هاي سلاسي خم نيرو نبانا يوم دايركت جورو حجي إذن أي أجازي it's not big deal مالسي قدامي نجار حزب إرترا حد نتود فلت عود جقنا حزب سلازخونه إذا كان عينت هاتو قطوسي I don't think وتسيت هلو نعدنا خا أفكت خبرنا يخيلي إلى أمن جنتي نويانا جن نويانا تمتينا كم زمخا برد نما يتغيره already lost they lost already I can see أنا كا خمزر داني already أمحرا took over አይሰማ ማይ ምክንያቱ ሕጂ ኣብቲ ናይ ኢትዮጵያ ፖለቲካዊ ባይታ ክንዛረብ ከለና ማለት እዩ ነቲ ቀቢርና የድበልዎም ሓራ ኣጥፊናዮ ደምሲስና ኢና ህላውነቱ ኣጥፊና ኣማራ እና ኦርቶዶክስ ዳግም እንዳያንሰራራ ወገቡን ሰብረነዋል ዝበሉ ወይ ደምሲስናዮ ዝበሉ ኣምሓራ እንደገና ሪሃቢሊቴት ገይሮም ሓራ ተወዲቡ ንመሰሉን ንህላውኡን بزحية لما ممكن ممصم أزي يفرحهم يو أفرحوهم كأنه تعامل أو سامع مع زيادة بقت جلاسيتي كالجن ويا نسي كفتر كله عبد الدبيت زي مالليت كولد كله في مانيفستو خوت كله نايت تجري ستيت مفتاريت علامة حجي أي أبزوكو أي نتحاول كلنا حجي زياخ قبرو انتخوينهم تأمد قبرو مسيلوكا نسرع الدرجة علينا أبسان مسينا تقرأي كم هاجر قوما زخل كلت تقرأ دوك تبل تقل بزمن أو ملكات الناس باجت كله تي مواقراوي بوليتيكاوي إيكونومياوي منقستاوي تقالات بملو وين عابي أورغانايزد كوينو كم هاجر قوما زخل هابتنا إثيوبيا مزمزلو ناي سلطان زمن فتيرنا أمدميدنا أما جرشة تقرأي كنفترينا خلو زحركة خلو يومكو ما إذا حجيس إلكا سمعيتها يكونن مالسي تقرأي كنفترينا إلكا هم كان برد تلعج تايدا كما تقول خلو صعبينا يوم يريوهم يوم كوفي لهم أبتا أخيبا يرأي ترايهم هو بوغن إيرترا خمزخ متسل زغل نشعبيا دمسيسنا نزنا خبسا هزب خمزيقرنا زبل حلماوي بروبوزال كوت سخيل إذا هجي تبلغ أنا حكا حيبرقي بمدب يقولوا تسريحه إذا مدب إذا خافش حنش حتى ميتين ويانا خاميدا تقرايد يميروك سرحان متسني حجي حدش زمت بروبوزال يكون نكو مخنيات نيرور يدا أمسي ارتراح واقع نايباد ما نايباد ما مخنيات يو بعد ما مخنيات يعني راح تقولنا أخو مالتيكو ግን ባድመ ምክንያት አይኮነትን ባድመ ነቲ ወያነ ሓንፂጦ ዘሎ ትግራይ ናይ ምፍላጥ ወይ ትግራይ ናይ ምፍጣር ዕላማ መሕቢኢት ያ ወያነ አይ ሚን ባድመ ታሽግር አይኮነትን ምስኪነይት እንታይ ዝገበረት ባድመ ናይ ኤርትራ መሃና ፈልጥዋን አው ደካት ይብሎም ናዋጋዕ ዳጋው ናይ አቱን የወያነ ግን ምክንያት ክገብርሎም ንመንግስቲ ኤርትራ ከፍርሶም ተኮይኖም وريرونا قال ما لهم سراويتهم غيرهم كم تزرعهم نعلم امثيلهم كيدهم اسمره اتو ينير تمدب قل اي تخالن
ህዝቢ ኤርትራ ይስዒርዎ መንበር እዞም ሰባት እዚኦም እንተ ድስዕሩና ነይሮም ትግራይ ናይ ምፍጣር ሕልሞም ተወዲኡ ነይሩ ንተኣማመን ዲና ኣብዚ ግን እዚ ናይ ስልጣ ኣይሚን ናይ ትግራይ ምፍጣር ሕልሞም ኣጀንዳኦም ፕሮግራሞም ዋላ ተሓቢኦም ሒዞም ክመፁ ፀንሑ ደፍሸለቶ ኤርትራ ኢትዮጵያውያን ኣይኮኑን ኣምሓራ ይኮኑ ኦሮሞ ይኮኑ እዞም ናይ ኢትዮጵያ ሕጂ ዶክተር ብርሃኑ በል ቅንጅት በል ዋትኤቨር ኩሎም ተቃወምቲ ኢና ኢሎም ዝተኣኻኸቡ ደለው ደቂሶም እዮም ነይሮም ኤርትራ ኣመኪታቶ ነዚ indirectly ህልውና ናይ ኢትዮጵያ ንክቅፅል ከማን ጌራ ኤርትራ ምክንያቱ ናይ ወያነ ኣጀንዳ ስለ ድሰዓረት ኤርትራ ማለት ትንሳኤ ናይ ኣምሓራ ከም ድብገስ ዝገበረቱን ዕድመን ኤርትራ ሳላ ኤርትራ ክብልለዎም ኣምሓሩ ምክንያቱ ወያነ ትማሊ ንኤርትራ ብባድማ ኣሳቢቡ ስዒርዋ ነይሩ ተትኸውን ነበርያ ነበሩ ኮይኖም ተረፉ ነይሮም ነበርያ ነበረ ፈሪሶም ከም ሕሱም ፈሪሶም ምርኣናዮም ነርና ግን በተሓደ ወገን ከምዚ እግዚአብሔር ጸድፊ ይፈጥርሞ መዳይቦ ፈጥረልካ ድባልካ ህላው ኢትዮጵያ ንኸይጠፍእ ሻዕቢያ ዝበሃል መንግስት ተፈቲኑ ጸላኢና እንዳበልዎ ቀታሊና እንዳበልዎስ ኢትዮጵያ ከም ሃገር ንኽትቅጽል ከማን ናይ ሻዕቢያ ግደለዎ ናይ ህዝቢ ኤርትራ ግደለዎ ትምሕዋት ዛዓ ፖለቲካ ኢና ንዛረብ ዘለና ስለዚ ወያነ ሃገር ክፈጥር እንተኮይኑ እዞም ኩሎም ሕልምታት ሕልሚ ይኮኑ ባላሶ ክንሰርሕና መቐለ ጽርግያ ክንሰርሕና ኤሮፕላን ጣብያ ክንገብርና ይኮነን እዚ ኩሉ ምስ ገበርና ዝመጽእ ሳዕቤናት እኮሎ ተሓታትነት ኣሎ ብህዝቢ ኢትዮጵያ ክውረጡ ምዃኖም ፈልጥዮም እሱ ከይኮነ ከሎ ግን ስርዓት ኣብ ኤርትራ ድፍጠር ስርዓት ከዓ በትናንታ ቋንቋ ድዛረብ ተኾነ ጽቡቕ ደይክእል ተኾነ ግን ጸራሪ ግና ወያናዊ ተሓሳስባ ዘለዎ ሕብረተሰብ ኣብ ኤርትራ ምፍጣሪ ነቲ ዝነውሐ ዕላማ ሽትኡ ንምውቃዕ ማለት እዩ እዚ ብመደብ እንበር ተሰሪሑ ናይ ግዜ መቃን ኣለዎ ኩሉ ናይ ግዜ መቃን ኣለዎ ፕላን ኤ ፕላን ቢ ፕላን ሲ ፕላን ኤ መጀመርያ ኣምሓራ ምድኻሚ ናይ ኣምሓራ ኤሊት ናይ ኣምሓራ ተሓሳስባ ዘው መስፍናው ተሓሳስባ ወይ ኣምሓራይዜሽን ዝብልዎ ካብ ኢትዮጵያ ድምፅማፁ ምጥፋይ ትፈልጡ ዲኹም ኣብ ውሽጢ 25 ዓመት ነምሓራ ዝውክል ፖለቲካ ውድብ የለን እዚ ብኣዴን ድበሃል ናይ ኣምሓራ ውድብ ኣይኮነን ናይ ኢሃፓ ናይ ሓደ ዊንግ ናይ ኢሃፓ ዝነበረ ህብረ ብሔራዊ ውድብ ዝነበረ ግን ሰቢኾም ሰባቢኾም ናብ ናይ ኣምሓራ ውክልና ኣምፅኦም ፎርማል ናይ ኣምሓራ ከም ዝውክል ገይሮም ዝፃወትዎ ነይሮም ህዝቢ ኢትዮጵያ ግን ኣይነበረን ሰውን ህዝቢ ክሳብ ክንደይ ኢኹም ትፈልጡ ህዝቢ ኣምሓራ ክልተ ሰለስተ ከይወልዳስ ናይ መምከኒ መድሃኒት ከም ዝወሃበን ትፈልጡ ዲኹም ኣብ ኢትዮጵያ እዚ ኣብ ኩሉ ገጠራት ናይ ኣምሓራ ናይ ፖሊዮ ክታበት እንዳተባሃለ ናይ ፈንጣጣ ክታበት እንዳተባሃለ ናይ ኑፊዮ ክታበት እንዳተባሃለ ኣዴታት ኣምሓራ ከይወልዳ እኮ መራፍእ ተወጊአን እየን ኣፎም መሊኦም ድዛረብዎ ዘለው ኣብ ዩቱባት ኣለኩም ኣብ ሙሉእ ዓለም ኣብ ክስታት ዝቐረበ ጉዳይ እዚ ኣምሓራ ንመፅናት ዝወሰድዎ ስጉምቲ ጸጥ ኣቢሎም ኣምሓራ ቀጥቂጦም ጨፍሊቆም ቀቲሎም ኣምኪኖም ኣምሓራ ዝበሃል ኣተሓሳስባ ንምጥፋእ ብኣዝዩ ረቂቕ ዝኾኑ ሜላ ክሰርሑ ፀኒሖም ስብሓት ነጋ እንታይ ኢሉ ኣማራና ኦርቶዶክስ እንዳንሰራራ ድባቅ መተነዋል ኢሉ ደምሲስናይ ኣምሓራ ድሕሪ ሕጂ ኣምሓራ ክትስእ ማለት ዘበት ኢሉ ተዛሪቡ ግን ሰላ ኤርትራ ኣምሓራ ሪሳይንስ ኮይኑ ሕጂ ይትስኣል ሰማማዕ ኣግሪ ምስትንፋስካ ድበልካ ኣዝየ ድሰማማዕ ግን ትሕልምን ሕልሚ ኢልኩም ኣይትግደፍዎ ወይ ትንቢት ሃተፍተፍ ኣይትበልዎ ሃተፍተፍ ኣይኮነን ፕሮግራም እዩ ንኢትዮጵያ ሒዙ ወያነ ንዓና ደም ከሽነና ይሓሲቡ ንኢትዮጵያ ሒዙ ንዓና ክወረና ይሓሲቡ ኣብ መጨረሻ ንኢትዮጵያ ከንታይ ክገብራ ታ ክገብራ ዝግብኦ ገይርዋ ክልግስ ምዃኑ ንኢትዮጵያ ፍሉጥ እዩ ንምንታይ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ሽሙ ዘይቀጥል ህዝባዊ ወያነ ሓርነት የትግራይ ነፃ አውጪ ድርጅት ወይ ካኒ ትግራይ ሊበሬሽን ፍሮንት ኮይኑ ስጋዕ መዓስ እዩ ዝቅፅል ኢትዮጵያ ተሃክል ሃገር እንዳበረሐ ዲሞክራሲያዊ መንግስቲ ተኺለ እንዳበለ ፌደራላዊ ስርዓት ኣዝዩ ጄኑን ዝኾነ ፌደራላዊ ስርዓት ተኺለ እንዳበለ ስቲል ትውድብ ናቱ ፖለቲካዊ ፕሮግራሙ ግን ናይ ትግራይ ነፃ ዘውፅእ ትካል ኮይኑ እዩ ዝቅፅል ዘሎ ዋይ ትግራይ ዲሞክራሲያዊ ድርጅት ኮይኑ ዘይቅፅል ክቅየር ኮ ነይርዎ ኣብ ሓደ እዋን ሕወሓት ተልእኹኡ ፈፂሙ ንስርዓት ደርጊ ኣውሪድዎ እዩ ካብ ስልጣን ዳሲት ድሕሪኡ ሓደ ዲሞክራሲያዊ ትካል ኮይኑ ክቅፅል ነይሩ
اتا زواحد الشموم كمان اي قيروان سلمتاي دي قيروا شتኦም አይወቅዑን ዕላምኦ አይወቅعን ገና ኣብ መስርሕ ኣሎ ማለት እዩ ህዝባውያን ሓርነት ትግራይ ኣብ መስርሕ ኣሎ ንሓርነት ትግራይ ዝቃለስ ውድብ እዩ ትግራይ ከም ሃገር ከውን ዝቃለስ ውድብ እዩ ህዝቡ ኣብ ከም ዘዕኺኹ ዘቃልስ ውድብ እዚ መደብ እዩ ፕሮግራም ሕልምታት ኢልካ ተሓልፎ ነገር ኣይኮነን ንዓይ ንዓኻም ሕልሚ ክመስለና ክእል ንዖም ግን እቲ ሕልሚ ናብ ክውንነት ክቕይሩ እዮም ዝፅዕሩ ሓደ ካብኡ ወራር ኣካይዶም ካልኣይ ከሲሶምና ሳልሳይ ደይገበርዎ ነገር የለን ስጋዕ በቅት ማለኩ ዋላ መለስ ምስ ሞተ እቲ ናይ መለስ ስትራቴጂ እዮም ዝኽተሉ ዘለዉ መለስ ጉዳይ ኤርትራ ይሕሚምዎ ቀቲልዎ ንኤርትራ ትበሃል ሃገር ወይ ንኤርትራ ዝበሃል መንግስቲ እንተ ደኣ ደንበርኪኽዎ ትግራይ ትበሃል ሃገር ክፈጥር ከም ዘይክእል ይፈልጥ እቲ ቀንዲ ጠንቂ ሕጂ ትግራይ ካብ ኢትዮጵያ ንኸይትግንፀል ጠንቂ ኮይኑ ዘሎ ህዝቢ ኤርትራ ወይ መንግስቲ ኤርትራ ሰራዊት ኤርትራ እዩ ማለት እዩ ኣብቲ ኣናላይዝ ክንገብሮ ኣብ ትንታነ ሓቂ ከዓ ንሱ እኮ እዩ ኣይና ኢና ኢትዮጵያ ተቃዋሚ ውድብ መፂ ሕጂ ትግራይ ከይትግንፀል ተኸላኺሉ ንሕና ኢና ስለዚ እዚ ጉዳይ እዚ ናቶም አጀንዳ እዩ ናይ ኤርትራውያን አጀንዳ ኣይኮነን ናህና አጀንዳ ኣይኮነን ዋላ ዞም ሓደ ክትተል ዛረቡ ዕሱባት እዮም ገንዘብ ተኸፊልዎ ዝዛረብ ሰብ እዩ ከምዚ ኖርማል ጋዜጠኛ እዚ ኩሉ ጋዜጠኛ ኣብ ናይ መንግስቲ ዝዛረብ እኮ ኣሚኑሉ ይኮነን ዝዛረብ በል ኢሎሞ ፅሒፎም እዮም ድግቦ ደሞ ዝኽፈሎ ገንዘብ ኸይድ ሸቃላይ ማለት እዩ እሶም ከዓ ኸም እዮም በሉ ኢሎሞ ምብሉ ኣለዉ ክዓውቶም ዲዓውቶምን ካልእ ኣርእስቲ ግን መደብ ሓደ ካብቲ መደብ ናቶም ይንብለካ ኣለና ሓደ ካብቲ መደብ ዘተተሓሕዝዎ እዩ መልክዑ እንዳቀያየረ ድመፅእ ሃይለ ስላሴ መሬት ኣንበር ህዝቢ ኣየድልየንን ኢሉኩም ንሕና ግን እቲ ህዝቢ እምበር መሬት ኣይኮንና ንደሊ ኢሎምና ኣብዚ ፓል መፅኦም እዮም በዓል ስብሓት ነጋ ተዛሪቦም ኣብ ዝኾነ ይኹን ናይ ዓለም ኣዳራሽ ዋላ ናይ ዩኤን ኣኸባታት ኣይኮነን ኣብዚ ፓል መፅኦም እዮም ተዛሪቦም እኮ ኮፍ ኢልና ኣብኡ ሰሚዕናዮም ኢሉ በረኸት ስምዖን እዚ ተዛሪቡ ኣባይ ፀሃየ ከምኡ ኢሉ እንታይ ገብሩ እዮም ኣብዚ ናይ ኤርትራውያን ፓልቶክ እንዳመፁ ሚኒስትራት ኢትዮጵያ ዝመርሑ መራሕቲ ሃገርቲ ኣብዚ ናይ ፓል ከምዚ እንዳስዋ ይኹን ትብልዎ ሚስ ዝፓል ግን ንዓይ እንዳስዋ ኣይኮነን መልእኽቲ ብግቡእ ከብፅሕ እዮም መፅኦም መራሕቲ ኢትዮጵያ ፈተውትና ከም ዝኾኑ ክገልፁ እዮም መፅኦም ሰው ፀላኢና ሻዕብያ እምበር ወያነ ኣይኮነን ንኽንብል እዮም መፅኦም እዚ ሕጂ ካብቶም ላዕለዎት ካድራት ጥራይ ዘይኮነ መራሕቲ ናይ ኢትዮጵያ ኣብዚ ታራ ቦታ ወሪዶም ማዕረና ምሳና እንዳተዛረቡ ክብሉና ዝደልዩ ነገር ኣለዎም ካባኹም ሓሊፍና ኣብ ካልእ ኣይንኸይኒና እሞ ኤርትራ እታ ናይ መጨረሻ ፌርማታ ናህና እዮም ድብሉና ነይሩ ሓቀዲ ሓትሳጊ ኤርትራ ፌርማታ ናትና ብዘይ ኤርትራ ከዓ ትግራይ ትበሃል ሃገር ክንፈጥር ኣይንኽእልን ኢና እዚ ዝተጋጊና ዋትኤቨር ዝበሃል ነገር ኣይክመፅን እዩ ስለዚ እሶም ዕላምኦም እዮም ዝገብሩ ዘለዉ መህደሚ ኩሉ ነገር ክፍትሹ ናይ ግድን እዩ ምክንያቱ ፀሓይ በርቂ ኣብ ኢትዮጵያ ከንብሮም ዝኽእል ድሕሪ ሕጂ ሓንቲ ክንድፍርጥ ኣብ ተኣክል ፅብቕቲ ነገር የላን ኣብ ኢትዮጵያ ከተንብሮም ትኽእል ወይ ምስቲ ህዝቢ ኢትዮጵያ ዋላ ስልጣን ኣረኪቦም እየ ዝብለካ ስልጣን ኣረኪቦም ማለሊት ፈሪሱ ወሪዱ ናይ ትግራይ ወኪል ኮይኑ ትግራይ ኣካል ኢትዮጵያ ኮይና ከም ክፍለ ሃገር ከቐፅላ ዝኽእል እዚ ኩሉ ፀንቂቖም ኣቃቲሎም እዮም ኣባሊዖም እዮም ምስቲ ህዝቢ ኣብ ዘይተዓረቕ ጫፋት ኣብፅሖም እዮም ድወሰድዎ ዝሰረቕዎ ንብረት ጥራይ እንደረኣዮ ካብ ማእኸል ኢትዮጵያ ዘመትዎ ደርጊ ሶሻል ቡልጋርያ ከይተረፈ ብለቃሕ ደምፀን ዝዓከሳ ትራክተር ከይተረፈ እዮም ብሎሜዳ በጣሓት እንዳገበሩ ፅዒኖም ትግራይ ወሲዶም ግደፍዎ እንተን ዘመናውያን ዘን ፈርግሰን ዝሰርሐን ናይ ጀርመን ገለመለ ምዕውላት ዘይኮናስ እተን ዝዓከሳ ናይ ራሻ ከይተረፈ እዮም ጥር ትብል ሓፂን ኣብ ማእኸል ኢትዮጵያ ብሙሉእ ተፃዒኑን ትግራይ ኣትዩ ጥር ዝብል ሓፂን ዋላ ድመርተ እዚ ፓሎታት ናይ ኤሌክትሪክ ዓንድታት ግደፍዎ ሞተራት ደርጊ ዝገደፎ ጀነሬተራት ዶ ገለመለታት ቁፅሪ የብሉን ንምንታይ ንምግባር እዩ ዝኽሉ ሓደ ግዜ እቲ ናይ ትግራይ መሬት ከቢድዎስ ዘጢጡ ኢሎም ይቐልዱ ነይሮም እቶም ኢትዮጵያውያን ኣምሓሩ ኦሮሞ ገለ ጸሓፍቲ ኣዲስ ኣበባ ዘጢጡ እቲ መሬት ሃሚሙ ብሉ ነይሮም which means ትዝሪእዎ ኩሉ ሪእዎ ኣሎ እንታይ ይጋዓዝ ኣሎ እንታይ ይኸይድ ኣሎ
ምስ ኢትዮጵያን ከምብሮም ዝኽእል ጠንቂቆም ወዲኦም ኣይክነብሩን እዮም ምስ ኢትዮጵያን ኮይኖም ምስ ኢትዮጵያን ከምብሮም ዝኽእል ፖለቲካዊ ሃዋህው የለን ተወዲኡ ዝዕፁብ እዩ ብወገንና ኸ ዕፁብ እዩ ሕጂ እንታይ ኮንካ ኣለኻ ማለት እዩ ኣብ መንጎ ክልተ ሓዊ ተቐርቂርካ ደው ኢልካ ኣለኻ ሕጂ ፖላይት ኮንካ ከዓ ከምዚ እኮ ኣይና ክትብል ከዓ ብዛዕባ ፖለቲካ ኢኻ ብዛዕባ ምህደም ኢኻ ወይ መተንፈስ ኢኻ ወይ መፀጊዕ ኢኻ መውደቕ ኢኻ ትደሊ ዘለኻ ሕጂ ካብቲ ትምክሕቲ ወፂኦም ወያነ ኣብ መውደቂኦም እዮም ዝኸዱ ዘለዉ ከምኡ ኣይትሕሰብ ኣይክንብሎም ኣይንኽእል ኢና ግን ተገጢምኩም ኢኹም ክንብሎም ግን ንኽእል ኣይትሕሰቡ ንብሎም ኢና ግን ተፈሊጥኩም ኢኹም ክንብሎም ከዓ ናይ ግድን እዩ ሞቲ ንብሎ ዘለና ከዓ ንሱ እዩ ማለት እዩ ቴንክ ዩ ማይክ ፍሪ ገሪማ ድበሃሉ ነይሮም ኣባ ሰላማ ድበሃሉ ነይሮም ኣቡነ ኣረጋዊ ድበሃሉ ነይሮም ኣቡነ ኣረጋዊ ካብ ዓዲ ጥልያን መፅዩ ካብ ዓዲ ጥልያን ናብ ግብፂ ይኸይዱ ጵጵስና ተቐቢሉ ካብኡ ኣብዛ ኤርትራ ዝበሃል ሃገር ኣትዩ ብሕጂ ናይ ኤርትራ ደቡባዊ ሸነኽ ገይሩ ናብዚ ሕጂ ከባቢ ዓዲግራት ዘለዎ ቤተክርስትያን ኣብ ሓንቲ ርእሱ ጎቦ ብገለ ትድይበላ ጎቦ ገይሩ ኣብኣ ናይ ኣቡነ ኣረጋዊ እዚ ሕጂ ታሪክ እዩ ሂስትሪ እዩ ፅውፅዋ እዩ دينا أفلوت أخذ عملنا خير خون مالسي كم خم دنبر وي أفتاري كم خم دمن يتعملنا خون مسارتاوي زي جنة وي نايم النوابرو نايم الناس حطوا تاجن دم اللي سايكونن جه حتى كانوا أنا دي أجازيان نسخايخة أي ملس ميز حطوا زكو سقيلو خمدي زي ملس حطي أبكم أتينا كنا نكن الزارب مسارتاو حق انشبتنون هاليوم ما يكونن نيترا بزخون يكون ملكو افكت خغورايك انني افكت نبلو نجر انتاي ابتي اب حبرسبنا زلو اقاومان منبابرون اسفافران زخون يكون الوتاو صعبينا يمصي يبلون زخون يكون مورال يبلو حقاونت يبلو كزارب زخيل قانقاون يبلو اذا حجيتاي مالتي كاوشت حبرسبنا أب السفافرون أب بهلون أب أمنتون أب النوابرون أب تاريخ أو زمدنا نايت حرسها وشت اعتراض له أفكت خجبراي كإلين بزين السلامة نسو أفكت نهاي جبراي كنا كأن الزارب زلنا ألا أمتنا من تاي حج أب ساعة دي تانت كمنت من ترى تردياتكم ألا أنا من تاي دي أخذتكم ملافتينهم من تاي بساعة الزغي من تاي بزوان زي تمريتو كن معهم كوهم قبلونا خلون يروم كن معهم زي كوينات مسويان استفتر له سي حجي كون 18 عامات غيرونا نمنتاي شعود يبلنا قدم كويناتك قدم سراويت اختيتكا ورات قدم مغبار اذا عينت سنا امراوي زخونه بروباغندا وي ناي تاريخ وي ناي مننت انت شو من دامتو نمنتاي اكسرسايز كنغبر دي غبرنا نمنتاي ناب كوينات كيدوم نمنتاي حجي تكوينات قديمهم كوينات غيروم عوات مسابيهم تخلو تراد حاسبو نجر مفصام سلدابه ام مچرشه اتعربت سلدمص زلو تي ناتوم ناي مچرشه عدل كاب منبر نام زي منبر يسغاغرو سلازلو حجي انتايم كغبر زلوم اذا غيزي زيا كتقوم لا خوللهم زحصر غيزي زيا اتين اسرائيل ارماس لزلو ايهوداوي حاجز كهلو دي يبلون كهلو هلو سيكون اندقدسنا نحن سيكون اندقدسنا نحنا ويانا دبال صلا لنا قالوا كو صلا يبلان ايرترا صلاتا كله مارعيماس نصانتا تقاصيره ايرترا لعل ويانا صلا دبال يبلا ولا درغخون ولا هيله سلاسي لعل ويانا صلا سلامنتاي لعل ويانا صلا يبلا نبلا نويانا مرحتون ويتساتفتون بعين إرتراويان أتأمامنتنا كمتنا يدرقاويان النهاية لسلاسين سلازي نبري سلازي كابتوم زحلفو تاريخاون سلاساتنا إثيوبياسي تزغافة سرعات ويانا إلنا نقوم تقلو مقدي زعمنا يوخت ألمنا نقولو تريدي كونه أمنا بحبام دا تقوعزنا بحد حريت نبس أيو آدها ليلو زوق لا سلدخون أجيزا كل التنت بالتلعلة قدم أبتي سالا يدبلكيو مسارة أو دخونه حيا الودبا نزيزا قصاق صحيح
ካብ ህዝቢ ኤርትራ ወይ ካብ ገለ ኢቭን ካብ ህዝቢ ትግራይ እውን ከምኡ ዝነቐለ ነገር የለን እቲ ስርዓት ዘተኣታተዎ ዘሎ እዩ ሕጂ ደኾን በዛ ኣቲና ነዚ ትግርኛ ተዛራቢ ህዝቢ ከምዚ ጌርና ኣትራክቲቭ ኮይንና መፂና ብናይ መንነት ተኣሽሙ ንምፃዮ ዝዓይነት እዩ I think ኣነ ዝኺዶም ኣይመስለንን እዩ እቲ ብዛዕባ ክዕወተው ዘይዕወቶም እዚ እኮ ከይተሓልመ ዝተፈትሐ ጉዳይ ግን ንምንታይ መሪፆሞ ክንፈልጦ ኣለና እቲ ግዜ ሰዓት ንምንታይ እዩ ተመሪፁ ንምንታይ ቅድሚ 5 ዓመት ደይገበርዎ ቅድሚ 5 ዓመት ሰዊዶም ነይሮም ወይ ዓቕሚ ኣለና ብሉ ስለ ዝነበሩ ምክንያቱ ንኤርትራ ኣብ ዓለም ለኻዊ መድረክ ከሲሶማ ስለ ዝነበሩ መራሕቲ ኤርትራ ኣብ ናይ ዓለም ገበናዊ ቤት ፍርዲ ክቐርቡ ዓብ ፃዕርን ፎርሳን ግበር ስለ ዝነበረ ናይ ሓሰውቲ መስኻኽር የናድዩ ስለ ዝነበሩ ኤርትራ ኣብ ናይ ዓለም ገበን መራሕቲ ኤርትራ ተኸሲሶም 20 ዓመት 30 ዓመት 50 ዓመት ክፍረዱ ብናይ ውሽጥን ብናይ ደገን ፀላእቲ እንዳተሓባበርካ ኣብ ልዕሊ እዚ ኩሉ እዚ ገበናት ምግባር ወይ ኤርትራ ካብ ኩንነት ዓለም ካብ ኩንነት ንብሎ ዓለም ንምውፃእ ዝግበር ፈተነታት ነይሩ እዚ ምዕዋት ምስ ኣበየ ሕጂ እቲ ዘይተርፍ ካርታ ዝሰሓብ ዘሎ ንብል ዘለና ሕጂ ንምንታይ እዮም ቅድሚ 5 ዓመት ደይገበርዎ ቅድሚ 10 ዓመት ደይገበርዎ ዓቕሚ ኣለና ብሉ ነይሮም ሽዑ እቲ ዓለም እውን ኣብ ጎኖም ነይራ ህዝቢ ኢትዮጵያ እውን ኣብ ጎኖም ነይሩ ልዕሊ ኩሉ ተዋግኡ ክብልዎ እዋጋእ ተራገም ክብልዎ ዝራገም ውፈር ክብልዎ ድወፍር ህዝቢ ነይሩ ሎሚ ግን ህዝቢ ኢትዮጵያ ልዕሊ ህዝቢ ኤርትራ ኣንዳዕዲዑ ኣፅሪዩ መርሚሩ ፈሊጥዎም ስርዓት ወያነ ኤርትራ ዘይኮነት ወይ መንግስቲ ኤርትራ ዘይኮነ ወይ ውድብ ህዝባዊ ግንባር ህግደፍ ዘይኮነ ፀላኢና ሕወሓት ይፀላኢና ኢሉ ኣፉ መሊኡ ህዝቢ ኢትዮጵያ ዝዛረባሉ ሕጂ ወያነ ካብ ህዝቢ ኢትዮጵያ ካብ ተነፀሉ ማሕበረሰብ ዓለም ፀማም እዝኒ ክህቦም ካብ ጀመረ ሕቁቁ ክህቦም ካብ ጀመረ ንበይኖም ተንሳፊፎም ከምዚ ዘይትን ማይን ፀብለል ሕጂ እንታይ እዮም ክገብሩ ዘለዎም ክፍትሽዎ ዘለዉ ነገር ክፍትሽ ኣለዎም ሳታ መህደም እንብላ ነገር ማለት እዩ ስለዚ ኣጋዝያዊ ዘርኢ ስለ ዘሎ ወይ ዓሌት ስለ ዘሎ ነዚ ዓሌት እዚ ካብ መቃብር ኣውፂኻ ናይ ዜግነት ሽም ሂብካ ወይ መንነት ከምኡ ለጢፍካ ሃገር ክትፈጥር ዘይኮነ ብመሰረቱ ወያነ ካብዚ ንምንታይ እቲ ዕላማ ሕጂ ናይ ብሓቂ ኣጋዝያን ዝበሃል ስቴት ክፍጠር ገለገለ ኣይሁዳዊ ዓሌት ወሲዱ እዚ ድሪም እዩ ሕልምታት እዩ ግን ኣነ እንታይ ኣኽብለኩም ደልየሲ እቲ ቅድም እቲ ኦርጋናይዜሽን ዝበሃል ፕሮፓጋንዳ እዩ ናይ ብሓቂ ዋላ እቲ ድበፃሕ ናይ ሓቂ ከማን ክነግረኩም ፕሮፓጋንዳ እቲ ኦርጋናይዜሽን ዝበሃል ፕሮፓጋንዳ እዩ ግን ኣለዉ ዶ ሰብ ከምኡ ዝዛረቡ ኦፍኮርስ ኣለዉ መን ይልኢኽዎም እቶም ቀንዲ ሕጂ ብስልጣን ዘለዉ ኢትዮጵያ ፀላእቲ ናይ ኤርትራ ንሳቶም እዮም ለኣኽቲ ካልእ ወደ ሓደ የለን ንኣብነት ቅድሚ ዓሚ ካልእ ነይሩ ትዝክርዎ እንድሕር ኮንኩም ቅድሚኡ እውን ካልእ ነይሩ ቅድሚኡ እውን ካልእ ነይሩ ብዝተፈላለየ መልክዕ መፂኡ ካብዞም ፀላእትና እዚኣትና ኣንፃር ህዝቢ ኤርትራ ማለት እዩ ሓድሽ ነገር ኣይኮነን ግን ሕጂ እቲ ዘይተርፍ ክፍተን ስለ ዘለዎ ምክንያቱ ብዛዕባ ፖለቲካ ኢና ንዕልል ዘለና ብዛዕባ ናይ ምንባርን ዘይምንባርን ሕቶ ናይ ምምላስ ኣብ ታሪኻዊ ሰዓት ኢና ንዛረብ ዘለና መን ሕጂ ኣብ ናይ ምንባርን ዘይምንባርን ሕቶ ተንጠልጢሉ ዘሎ ተልና እቲ ስርዓት ወያነ ህዝቢ ትግራይን እሱ ለተኣታተዎ ፖለቲካ ውሽጢ ንባዕሉ ይልብልቦ ስለ ዘሎ ሕጂ ኣብ ናይ ምንባር ዘይምንባር ሕቶ ኣብኣ ተንጠልጢሉ ስለ ዘሎ ስርዓት ክገብራ ዘለዎ ነገር ክገብር ክኽእል ኣለዎ ሕጂ ደጋጊመ ተን ታሪክ ነጊረኩም እየ መልኪዕን ቀይረን እምበር ንሰን እየን ተን ሂስትሪ ንሰን እየን ካልእ ወላ ሓንቲ ነገር የለን ብዙሕ ግዜ ንዛረበሉ ነገር ኣሎ ኣብ መንጎ ከበሳ ኤርትራን መታሕቲ ኤርትራን ምጥቋስ እዩ እቲ ዓብ ነገር ምጥቋስ እዩ እቲ ምጥቋስ ከዓ ሃይማኖታዊ ምጥቋስ እዩ ሕጂ ብናይ ኣቀማምጣና ንባዕልና ንሕና ከም ኤርትራውያን ከም ኣቀማምጣና ኣብ ክልተ ተኸፈለ ሃይማኖታዊ ናይ ሃይማኖት ተኸታሊ ህዝቢ ኣለና እዚ ሕጂ ስለምንታይ ኮይኑ እንተኢልና ምናልባት ንታሪክ ክንገድፎ ኢና ግን ትመታምና እምነት ዝኽተል ኣለና ብፍላይ ኣብቲ ሰሜናውን ምብራቃውን ክፋል ዘሎ ህዝብና እቲ ከበሳ ዝኽፈል ከዓኒ እስላም የብልናን ማለት ኣይኮነን እቲ ማጆሪቲ ኢና ሕጂ ንዕባዕሉ ነዚ ፕሮፓጋንዳ እዚ እቲ ናህና ዝተፋኽራውን ጥዑም ስለ ዝኾነ ንኸምኡ ክጥቀሙሉ ይፍትኑ እቶም ፀላእቲ እዚ እንታይ ዝግበር ኣብ መንጎ መትሓትን ከበሳን ጋግ ከም ደሎ ትፈጥር እዚ ጋግ እዚ ተዕብዮ ሃይማኖታዊ ፅልኢ ትገብሮ ኣብ መጨረሻ ኣብ ሲቪላዊ ሕድሕዳዊ ውግእ ከም ዝኣቱ ትገብር ድሓር ንስኻ ኣብ መጨረሻ ኸ ኣተዓራቕን ሽማግለን ኮንካ ነዚ ክልቲኡ ተጋራጭ ዘሎ ህዝቢ
رئيس وصاني خمس جبر تجبر إذا نورمال كوي إذا زخانة دونقورو كادر زي كونه وي بوليتيكا تمرت زي تمهره أما تشارشها معلبي أمزب سازياتهم بزي غيرهم يوم كهادمو زخون إذا ما قد تزخفت شو ناقدن برت في هو ما يكون حجي ذي تقبر تاريخ تقبر خن بالكل نار ما عشرة تات ديكونس أما أيت أشحات عامتات من الدحريت نبرة عين التاريخ أمتيها نزح حدش جنريشن دي صوتواي كوي ولا سمعون كلها كاب صوتواي حليفوس يلا جاء بعد واشلان صبر صار زوزو زبل شيت سامرور امبا واشلان انا باي ناخذ انا شيت سامرور امبا واشلان صبر صار زوزو زبل دمت سيطر وعكلو قالت اندال لكن كنت ندمر نقميو حد موسيقى نسمع موسيقى تون نهران لهم حد معرفة نوعه ما يتسمي موسيقى الجمال خلينا نقول حد معرفة تقول انت حد بيجي موسيقى لهم او ابتعزينا نحن زلو سبات ناتاتهم يكردهم كبيدن لهم سلامنتاي يلن إريتراون كتبلني تخيلني خان منتاي أبز بالتوك ريأيومي قعزيات دغونو أب قعزاويان أتيوم كم زلو ريأيوم الله حجة أنا ناتي انتاي مثلكا ورد أبا وياني كلها أنا عند رسولينا بزعامتات كيديو تخكفو تونكول زغوني كجبر ديريو كجبريو كم تزبل كاي خازنا متشرشتا بزوم قعزيات زغونو إريتراويان نحنا أغازيان يناخبلو خلوشي كميديو ودت أبا أنا زقر منسي كلها ناس فقرنا إريترا سلزلنا يو أبزي كلها حبيرنا نمكت زلنا لكي يكون مكتو إنا زغمان كالا كمان تمكيتو ونقوان حجي حيل رخيبنا بتخال اسلامتاي ناي وشطنا يزولو حجي ابتناي وشطنا خنمكتوينا جن اي كردوم ولا حدا اسم سواتي اتومسي فقرنا اريترا يبلوم انديو مالتسي حدنتنا يوت فقرنا ازيوم كلتيوم اسلامنا كريستياننا بحالسا انا اب حدا غوغات تقبيرنا حجي سي كمي تردوم مسخا انتايو زياتهم انتاي حنقولهم انتايو سرح ديو سلامتاي سي ابتي بروفايل ناتوم سي I don't know. إذا أختكرت اللي يدلي كل عين قرتها ياخذ لك كتحليت دم مسألة كيبه. إذا نايويانا سرحت راح ديو ولا ناي إسرائيل الله. سلام تاي كهوب ناي إسرائيل كاتك أمس لزلوا زحفرينه. نحنا سفتحي الكاسي بزجزي يحفرك كمان. تيجف عز كبر زقبر زول إسرائيل نات كهوب حسكا أنا عجزاني يختبن. ስለዚህ እዚአን ቁርጥ ይግለጽ ለይ እንታይ እዩ ዝኸይድ ዘሎ ተሓንጎልናታቶም ናይ ጉዕዝያት ግዕዛውያን ሃገር ኣፍሪስካስ እጅና ኣብነት እዚኦም ጭፍራዚ ብዙሕ ዘረባ ሆነን ጊና ንሰምዓሎም ዘለና ኣብቲ ሓድነትና ኣትዮም ዘይፈተንዎ ነገር የለን ሕጂ እንታይ ሕቶ ይስማዕያ ምሳና ኮንኩም ኢኹም ሰብ ትኾኑ ምሳና ይሕዋቲና ንማለትሲ ካብቲ ኢትዮጵያ ከከም ድላዮም ሓፍ ኢሎም ከናብ ኤርትራ ክሕወሱ ክእሉ ድዮም ከበይ ማለት እዩ እቲ መሬት እታ ትግራይ ትበሃል ሲ ናይ በይኖም እንተደልዮም ንሱዳን እንተደልዮም ንኤርትራ እንተደልዮም ንየመን እንተደልዮም ንኤውሮጳ ሒዞም ማህሞፁ ይደልዩ ድዮም እቲ ካልእ ብሄረ ናይ ተኣሽሙኸ ኣይ ቁጥቁጦምን ድዩ ንኣብነት ሲ ተረዲእኻኒ ኣለኻ እዚኣ ድሓን እሞ ድሓር ከዓ ሲ ሃገር ኢና ንሕና ኖ ኤርትራስ ሃገር ኮይና ሕጂ ከመይ ማለት እዩ እዚ ምሳና ኮንኩም ኢኹም ሰብ ትኾኑ ምባሎም ሲ እንታይ እዩ እዚ ንዓይ ደይርዳእኒ ደሎ ድላዮም ተጎበሩስ ንትግራይ ሓዊስና ሃገር ክንከውን ንኽእል ዲና ብዓለም ለኻዊ ሕጊ
እዚኣ ጥራይ ሞ ንገረና ትፈልጥ ዘል ኣለኹም ክልተ ሃገር ስንድሕር መራ ተፋዒረንሲ ክምርዓዋ ክእላ ድየን ብሓንሳብ ክኾና ክእላ ድየን እንድሕር ሕራይ ተባሂሉስ እታ ትግራይ ምስ ኤርትራ ሕውስ ኢላሲ ገለ ሽማውፅንሲ ሃገር ክኾና ይኽእላ ድየን እስከ እዚኣ ንገረና ወዲ ጣባ ከመይ ማለት እዩ እዚ ኣብዚኣ ዓመት ግበረልና ንኹላትና ደቂ ያለቐጭን ከመይ ቀኒኹም ከመይ ኣለኹም ብፍላይ ከዓ ወዲ ጣባ ሓወይ ተንኪው ግዜኻ ወፊኻ ንዓና ክትምህረና ኣብዚ ምሰበልካ አንተ ምስ ሰማዕኻ እንዳተጓየኹ መፅየ ክርክብ ማለት እዩ ሕቶናተይ እንታይ እያ ኣነ ሰሚዐዮሲ ንኣብነት ከምዚ ንሕና ኣጋእዝያን ኢና ንሕና ገለ ኢና ንእስላም እንዳፀረፍካ ንካቶሊክ ሕጂ ከዓ ንኦርቶዶክስ ዶ እዚኦም በቃ ንብሙሉኡ ህዝቢ ኤርትራ እንዳፀረፍካሲ ኣጋእዝያን ኢና ንሕና ገለ ክብል ከሎ ክሳብ ክንደይ ንህዝብና ኣፌክት ክገብሮ ክእል ወዲ ጣባ ሓወይ ንምንታይ እያ እታ ዳሓታ ደለኹ ኣቦናን ኣዴናን ኣዳም እዮም እሞኒ ንሕና ሓንቲ ዓለም ኢና ደቂ ኣዳምን ሂዋንን እንተይሉ ሓደ ሰብሲ ሰንሳ ሂቦኒ ንሕና ከዓ ኤርትራውያን ኢና ድነበርና ንንበር እንታይ ኢና ነርና ኣጋእዝያን ዲርና ዋላ ዳፑንቲ ዶ ዋላ ቀይሕ ባሕር ዶ ገለ ተባሃለ ተፈላለየ ኣሽማት ዋላ እንበለና እምበር ንሕና ካብ ንፈልጦ ንሕና ኤርትራውያን ኢና ስለዚ ክሳብ ክንደይ ኣፌክት ክገብር ክእል እዚ ንመን ከጥቅዕ ክእል እዚኣ ከተብርሃለይ ወዲ ጣባ ሓወይ ንኹላትኩም ከዓ ሰላም ይምንየልኩም ደቂ የረቐጭና ብዕላማ ንናነን ዘለዓለም ማይክ ፍሪ የቐኒየለይ ዕድል ሳላይት እንድሕር ጀሚርያ ፅብቕት እያ ሕጂ ገዚፍ ስእሊ ጌርና ነቐምጦ ኣለና ሕጂ ኣነ ኣብቲ ኢንዲቴይል ኣትየ ናቶም ክዛረብ ኣይደልን የለኩም የመጀመርያ ምክንያቱ ቤዝለስ ስለ ዝኾነ ናሲ መሰረታዊ ዝኾነ ነገር ሓቅውን ስለ ደይብሉ ማለት እዩ ንምንታይ እዮም ከምኡ ዝገብሩ ዘለዉ እኮ ሕጂቲ ዘካትዕና ዘዛርበና ዘሎስ ንምንታይ እዩ ፎር ዋት ፐርፐዝ ንብሎ ነገር ኣሎ ንምንታይ ዓላማ